اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊز ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا غم دل پنهنجي ڀاء جي خون جو الزام سڄو ملهار مٿان هڻندو ڇا نورو نانگ جيل مان موٽي ايندو ڇا وڏيرو بالاچ خان گلاب وارن کي جيل مان ڇڏائڻ ۾ ڪامياب ويندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف. جيئن ته ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته غم دل پنهنجي ڀاء جي خون جو الزام ملهار مٿان هڻندو آهي ۽ هو پوليس وٽ ايندو هن کي چوندو منهنجو شڪ جيڪو آهي سو گهڻو ملهار ملهار جي مٿان آهي بهرحال توهان ايندڙ ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته مٺل گهڻو ملهار جو پاسو کڻندو ۽ هو چوندو ته جيڪو آهي سو ملهار ڪڏهن به خون نه ٿو ڪري سگهي هو بيگناهه آهي ان ڳالهه تي غور ويچار ڪر ۽ ان ڳالهه کي تون سرچ ڪر ته اهو خون ملهار ڪيو آهي ٻئي طرف توهان ڏسندؤ ته نورو نانگ به هلي جيل مان ڪونه ايندو ٻه ٽي قسطن تائين اهو به جيل ۾ ئي هوندو ان کان پوء ٿي سگهي ٿو ته ملهار وڃي پنهنجو هٿ ڏيندو اهو پوء نورو نڪرندو ٻئي طرف ڏسندؤ ته وڏيرو بالاچ خان جا همراهه جن پوليس تي حملو ڪيو هو يعني گلاب وارن انهن جو ايس پي تي جن حملو ڪيو هو ايس پي بچي ويو آهي بهرحال اهي هاڻي آزاد ڪونه ٿيندا اهي جيل وڏي جيل ۾ هليا ويندا انهن تي ڪيس به داخل ٿي چڪو آهي. ايپيسوڊس ۾ ڏسندو تمام گهڻو ٽوئسٽ ڊرامي ۾ ٿيڻ وارو آهي ڇو جو سڪندر خان به هاڻي آزاد ٿي ويو آهي ملهار تمام ملهار مست پنهنجا هوش وڃائي جوش ۾ ايندو ڇو جو هن جي مٿان خون جو الزام آهي هو ان ڳالهه کي ڪڏهن به برداشت ڪونه ڪندو دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال. Thanks for the watching Javed Ali Jalalani.